کہ اراڑے تولی رہے ننا انتخابی نشان نہ بارٹی ہیت کے رہا ننا پارٹی پر باپ واڑے وا میر عثمان کا نہ بازو تو باپ نہ بازوانو تشریف کرے قرآن پاک نہ باز بلو آیات سے لیکن افسوس باپ اوڑے نن باپ والا ہر کسے کے باپ افوتے نن آرامی پانا یاد تھے انشاءاللہ 25 گاڑی تھا کہ دا باپ والا امرو نم بے باپ والا کمرو رہے تھول بڑا والا تینا کتو ننم زبان تے تینا لیکن نن نما بلہ دا خبر تے یاد کے ننا باق بندو بس کبو ننا باز بلو زبان اثرے ارادیہ دا سراج تینا زبان مرا خدا نا قسم دا قوم اپنے میں موچڑی تے خلور ہندون خلور کے علاقہ تے نم خلیق کرو رہے نما باز وقت الپر باز مشکور اٹھ نما ای نواب صاحب نا باز مشکور اٹھ کہ او وڈرا کرے کنا حقٹی ای نواب زیادہ مظفر جاننا بے حد مشکور اٹھ اتنا بازو میر عثمان پھر گاڑی کنا غریبی نہ سنگت کنا مورچہ نہ سنگت او اراڑے میڑے نوا سنگت ساتھی ارے